آ وقت دیر نہ انت کہ شر زاننت کہ ما چی باہینتہ و پیداک ایں۔ وتی باہینتگینانی حق و اندازہ و حساب گڑا شر زاننت۔ بل فی الحال بل اش ہرچی کہ دلش لوٹی، ہرچ گامے کہ ملنت بمل۔ فسوف یعلم۔ دیر نہ بیت کہ زاننت کہ آیاں چے کرت و چے نہ کرت۔ اے انسان حال ہے۔ لیکفروا بما آتیناہم، تاکہ من اللہ داتگیں نعمتانی کفران بکننت، نہ منوک ببن کہ نبوتگ و ما کفر معنی چیر دے۔ اللہ نعمتانی ناقدری و ناشکری ہمیشہ کہ بزاں اے مئے تا ادا آیگ و سر بوگ مئے کمال ات، ما ہما دمانا چولانا گپت، سرسٹیں کچ آیاں اہتیں وتی منزل سر بوت۔ اے گوشنت کہ اللہ ہمارا، قل اللہ ینجیکم منها ومن کل کرب۔ ہر گیر یک کپت، مشکل یک گرفتار بیت، اللہ ذات کہ فریاد کنت، ینجیکم۔ اللہ ذات کہ چہ آ مصیبت و چہ آ آفتاں شمارا رکینی، شما پدا شرک کنے۔ اے شمئے بدقسمتی۔ فسوف یعلمون۔ پدا کمے چم و دلاں پچ کنیت وتی۔ بگوش اے پیغمبر، اے بیت اللہ ءِ ہمساہگ بوگ و منجار بوگ و ادے ہنکین گرگ، اے وت چیکدریں دادے کہ چہ اللہ ءِ طرف ءَ شمارا رست۔ چیکسیں مزنیں نعمتے کہ اللہ ذوالجلال ءَ شمارا داتا۔ بچار تو وتی حالت۔ ہنو بچار۔ اولم یروا۔ نہ دیستگش، میم نہ کننت۔ کور۔ انا جعلنا حرما آمنا، کہ چی پیمی، چی گومی، چی گیگی، ہمے حرم کہ انشتگن، اشرا ما کرتا امن بنزہ و بنجاہ۔ ہر کچ ہر کجا کہ ادا کیتیں، سلاح دور دنت۔ کیتیں پہ سکون، پہ امن دلجمی۔ ویتخطف الناس من حوله۔ آیانی چپ و چاگرد ءِ ایدگہ ملک و ڈیہاں بغیر حرم شریف ءِ حدود، اود حال ہمشی کہ مردم چکاپگ، اغوا کنگ۔ مردم بڈا کن بزور برو، اے کوہنیں ہیل و عادت مردمانی۔ یتخطف الناس۔ چونکہ مرچی باندک برنت و گار کننت مردما، بری دز و بری دشمن و بری کس، بری و لہتیں نامعلوم، لہتیں معلوم، و ہما کہ نامعلوم آیانی ہم اللہ ءِ دربار ءَ حساب صاف ہے۔ یتخطف الناس من حولهم، یعنی چپ و چاگرد ءَ مردم چکاپگ و چست کنگ و بڈا کنگ و گار و گور کنگ۔ نو مرچی کہ تو اہتگے گوں اللہ ءِ کلام و پیغام و اللہ ءِ حکم ءَ، افبالباطل یؤمنون وبنعمت اللہ یکفرون۔ نو وتی ہیل و عادتش ہمے کرتہ کہ باطل ءَ مننت و حق ءِ منکر۔ باطل شرک، کفر و ظلم، اللہ ءِ حکم و فرمانانی خلاف۔ آرا منت، آئی سر عمل ہم کن۔ و اے چو نہ انت کہ کسے کہ حق ءَ نہ منی، حق ءِ نہ منگ آسان ہے۔ حق ءِ نہ منگ اینکہ آسان ہم نہ، اگر آسان بوتی ابو جہل بدر ءِ یک کورچاتی تہا دور دیگ نہ بو۔ ہنچو کہ حق ءِ سر روگ گرانے، ہمے پیم باطل ءِ سر روگ ہم گرانے۔ بلے انسان ءِ بدقسمتی کہ لہتے وترا کجا قیمتی کنت و لہتے وترا کجا برباد کنت۔ لہتے وتا احد میدان تہا قیمتی کن، ہمے قوم، ہمے نسل، ہمے ذات، ہمے سیاد، ہمے وارث۔ ابو جہل چہ دگہ دنیا نہ ات، ہمے قریش۔ رسول کریم صلی اللہ علیہ وسلم مبارکیں نسل و نسب، نزیکیں سیادی و وارثی و خون وابستگی واہند۔ جنگ کاں، محنت کاں، مال و دولت نزکاری، عقل و فکر نزکاری، سفارتکاری کنت۔ وابی نے، آرامی نے، بری ادا پتاج، بری چہ کہ من محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم و آئی پیغام دنیا تہا تالان بوگا نیلاں۔